کمال شفقت، قابل احترام، ذی قدر دوست سارے موجود، میرا پیارا بھرا جناب باسط شاباش، فرید عباس، میرا لنگوٹیا بھرا جناب مختیار خان۔ کمال شفقت ہے کہ ادھے آکھیے میں وی موقع تے ٻیٹھا، میں کوئی جمعہ چھٹی ہے، مزدور بندے ہیں۔ ایویں ویلے دی ترتیب کرنی ہوئے، جیڑھا ٹائم تھوڑا تھوڑا ݙس کے ایویں سیتے ٻیٹھوں ٹائم وچ۔ ذہنی طور تے تیار تھی کہ ادھے کوں ملساں، ادھے دی زیارت کرساں، ساری سنگت کوں کافی ݙیہاڑے تھی ڳئے کہیں سے ملے۔ سارے دی بارگاہ دے وچ ہک اچھا ݙوہڑا۔ ہس پیار ٻہوں یا نفرت ہس، ماری یکدم ماہی ماپراں دے۔ قافیہ لکھ۔ ݙو شئیں چوں ہک شے دے۔ ہس پیار ٻہوں یا نفرت ہس، ماری یکدم ماہی ماپراں دے۔ آوے روز نہ جیکر شہر مٹھل، کم کار بازار دا ٹھپ رہندے۔ ہس پیار ٻہوں یا نفرت ہس، ماری یکدم ماہی ماپ رہندے۔ آوے روز نہ جیکر شہر مٹھل، کم کار بازار دا ٹھپ رہندے۔ جتھ رہندے ٻہندے اتھ رونق، میݙے گھر وچ خیر کلہپ رہندے۔ رخسار دی زینت ہس عبرت، سڄی ڳل وچ اکثر گھپ رہندے۔ رخسار دی زینت ہس عبرت، سڄی ڳل وچ اکثر گھپ رہندے۔ اور غم غوطیں وات ݙتے میکوں، سکھ تھی کے پولا ول ٻیٹھے۔ غم غوطیں وات ݙتے میکوں، سکھ تھی کے پولا ول ٻیٹھے۔ سکھ سونہاں وی اڄ نئیں تھیندا، ݙکھ رکھی ڳل تے ڳل ٻیٹھے۔ جئیں خوشیاں دی جنج پٹھݨی ہئی، اوہو بھیڄی غم دی چھل ٻیٹھے۔ دل عبرت ڳالھا نہ ہا پر تیں یار سݙے ݙٹ جھل ٻیٹھے۔ میݙی سیت اچ روگھے روہ جیݙے، روہ جیݙے، روہ نال روزانہ شر ہوندے۔ اے شیشے دا پہلا ݙوجھا رخ ݙیہدے ٻیٹھو۔ میݙی سیت اچ روگھے روہ جیݙے، روہ نال روزانہ شر ہوندے۔ پندھ کوہ دے کر بھگتاوݨے ہن، کوہ نال روزانہ شر ہوندے۔ ݙوہ میݙا نئیں کہیں ٻئے دا ہے۔ ݙوہ نال روزانہ شر ہوندے۔ او عبرت پوہ اچ نکھڑیا ہا، پوہ نال روزانہ شر ہوندے۔ میں دھاہاں کرب دے ماریں دی، کہیں ٻال یتیم دی ٻاک آں۔ میݙی پسند دا ݙوہڑا ہے۔ میں دھاہاں کرب دے ماریں دی، مختیار بھائی، کہیں ٻال یتیم دی ٻاک آں۔ تصویر ہاں رل ڳئے قیس دی، میں تھل موئی دا حال ہلاک آں۔ کݙی سہرا کہیں دے ڳل دا ہاں، کݙی رلدی پیریں خاک آں۔ جیندے حال تے روہ وی رو ݙیندن، میں او عبرت غمناک آں۔ مرشد، سارے سڄݨیں دی نہ سݨی ہوئی غزل میݙے سامݨے، میݙی غزل آ ڳئی ہے۔ صرف اوکوں قافیے تے کھڑی سے، ردیف نہیں سے لایا، اتھائیں جو ڳالھ چنڳی بݨدی کھڑی ہئی، قافیے تے نہ تھی تے چھوٹی بحر دی غزل سارے سامعین۔ کہ بنا جرم جانی ٹریا کر کے پاڑے۔ بنا جرم، بنا جرم جانی ٹریا کر کے پاڑے، ٻجھا سیک غم دا کھڑا ہاں کساڑے۔ بنا جرم جانی، بنا جرم جانی ٹریا کر کے پاڑے، ٻجھا سیک غم دا کھڑا ہاں کساڑے۔ ڈھکی مونجھ من وچ لڳی ہی ٻوکھے دا۔ ڈھکی مونجھ من وچ، ڈھکی مونجھ من وچ لڳی ہی ٻو کھیݙݨ، بݨے دل نغارہ لڳن ہاں تے لاڑے۔ ڈھکی مونجھ من وچ، ڈھکی مونجھ من وچ لڳی ہی ٻو کھیݙݨ، بݨے دل نغارہ لڳن ہاں تے لاڑے۔ نمھی پیار پاتا مٹھے دلربا دا۔ نمھی پیار پاتا مٹھے دلربا دا، میݙی سیت پٹھی میݙے لیکھ ماڑے۔ مرید عباس، میݙی سیت پٹھی میݙے لیکھ ماڑے، اوندا انج تھیوݨ میݙا خون پی ڳئے۔ بریکی دی منظر کشی مرشد۔ اوندا انج تھیوݨ میݙا خون پی ڳئے، اتھائیں ٻہندا ٻہہ ڳیاں لڳن ہاں کہاڑے۔ اتھائیں ٻہندا ٻہہ ڳیاں لڳن ہاں کہاڑے۔ دشمن تاں چاہندن جو آپس دی لڳنے۔ دشمن تاں چاہندن جو آپس دی لڳنے، نہ جھیڑا ودھا توں سڄݨ سٹ کراڑے۔ نہ جھیڑا ودھا توں سڄݨ سٹ کراڑے۔ میں ویندا ہاں عبرت اوندی بارگاہ وچ۔ اچھا۔ میں ویندا ہاں عبرت اوندی بارگاہ وچ، متاں ترس آویس ولا چا سلہاڑے۔ میں ویندا ہاں عبرت اوندی بارگاہ وچ، متاں ترس آویس ولا چا سلہاڑے۔ بنا جرم جانی ٹریا کر کے پاڑے۔ بہت اچھا، زندہ باد۔ شیشے دا ݙوجھا رخ۔ بندہ بھڄ نہ سڳے۔ اچھا۔ ہاں گھٹیندا تاں ہے۔ بالکل ہے۔ پچھوں دا ہی زور ہووے۔ اڳوں ہی رفتار 100 کلو تے رکھݨی ہووے۔ بندہ بھڄ نہ سڳے۔ ہاں گھٹیندا تاں ہے۔ بے شک۔ ہاں دے ہیݨے دی رت خوف پیندا تاں ہے۔ بے شک۔ تھی سڳدے جلابیں دا ماریا ہووے، سٹ مارݨ توں پہلے سچیندا تاں ہے۔ واہ، واہ، واہ۔ اچھا۔ بندہ بھڄ نہ سڳے۔ ہاں گھٹیندا تاں ہے۔ واہ، واہ۔ ہاں دے ہیݨے دی رت خوف پیندا تاں ہے۔ واہ، واہ۔ تھی سڳدے جلابیں دا ماریا۔